السلام عليڪم توهان سڀني کي ڀليڪار هجي منهنجي چينل تي. هي اٿان اسان جو ڳوٺ مسرجي واهه، يو سي مسرجي واهه، نوشهرو فيروز ڊسٽرڪٽ ۾. ڪافي سارن دوستن رڪويسٽون ڪيون هيون ٽڪ ٽاڪ تي ته پنهنجو ڳوٺ اسان کي ڏيکار ۽ خاص ڪري اسان جي ڳوٺ جي ڳالهائڻ جي باري ۾. سو ڪجهه ڪلپس رڪارڊ ڪيون اٿم ۽ ولاگ ٺاهڻ جي ڪوشش ڪئي اٿم. سو ٿي سگهي توهان کي پسند اچي ۽ مڪمل وڊيو ڏسجو. ٿوريون ٿوريون ڪلپس آهنس ۽ سبسڪرائب ڪجو چينل سپورٽ ڏجو جيئن ٽڪ ٽاڪ تي ڏني اٿان تيئن يوٽيوب تي به ڏجو. سو گهڻي ڊريگ ڪونه ٿا ڪيون ۽ ڪلپس کي شروع ڪيون ٿا اسٽارٽ ڪيون ٿا. توهان ٻڌو اسان جي ڳوٺ وارن جو ڳالهائڻ ڳوٺ ڏسو ماشاء الله توهان کي ضرور پسند ايندي وڊيو ۽ ان کان پوء رمضان شريف جون ڪجهه وڊيوز تاراوين جون ۽ افطاريء جي ٽائيمن جون مون ٺاهيون هيون ۽ اهو به انشاء الله ولاگ ٺاهي اپلوڊ ڪندس پر پهريائين توهان هي ڏسو ٿي سگهي توهان کي پسند اچن جي پسند اچن ٿا ته سپورٽ ڏجو مهرباني. So let's start the videos. سو پڇون ٿا ابراهيم کان ته ڪيڏانهن پيو وڃين؟ ابراهيم ڇا وٺڻ ٿو وڃين؟ کير پيو وٺڻ وڃين؟ هي تنهنجو پٽ اچي پيو پٺيان وائس اچي پيو. بيهو گڏ پڻي سان ته مون به ڀرين. هاڻ اڳتي وڌي وري ماما ڪريم بخش کان پڇون ٿا ماما ڪٿان پيا اچو؟ ٻنيء تان. هي مينهون توهان جون آهن؟ اڇا نالو توهان جو؟ اڇا ماشاءالله صحيح آ. ماڻهو ٿا چون توهان مسور وارن جو ڳالهائڻ الائي ڪيئن. مسور وارا ته ڳالهائڻ جي باري ۾ اهڙا هوشيار آهن اهڙا ته ڪهڙي به ضلعي ۾ معنيٰ اسين ڏسي ڪونه ٿا سگهون. اڇا اسان ڏاهرين جا. ڏاهري بس نالي جي ڪري ائين بدنام آهن باقي ڏاهري جيڪي لکيل پڙهيل ڊاڪٽر انجنيئر اهڙا ته ڪير به ڪونهي. ها واقعي. ۽ بلڪه اسان جو ڳوٺ ته مشهور آهي جنهن ۾ معنيٰ ڊاڪٽر ٿيا انجنيئر انجنيئر کي پڙهيل لکيل طبقو گهڻو آهي اسان جي ڳوٺ ۾ ماشاءالله. تمام گهڻو. ها. صحيح آ مهرباني. عمر ڪيڏانهن پيو وڃين ڪٿان آيو آهين؟ ها ڇانو وٺي آيو آهين تنهنجي ٻي وڊيو ڏٺي هيم جنهن ۾ ڳايو هئي ته ٿي وئي آ سائي جيڪو گانو ڳايو هئي ڏاڍو وڻيو سڀني کي وري ڪڏهن محفل ڪيون ڳائڻ جي ها عيد گذري ته پوء ها انشاء الله ضرور ضرور ڪنداسون ها ها ضرور. ڪٿي هو نوي وليدو وڏيري جي رپورٽ ٻڌايائين مليو هو ڪي ها مونکي هن ممتا ته پنجابي جو مزور ڇڏيوس ڪم تن ته گهوٽ سائين ڪن پيو وڏيري چيو نه مون سان ملن ڳالهايان ته پوء ڪم ڪرايو نانو روزو آ ڪم ڪندا ته کائين روزو اسان ڪونهي. جيڪو گاهه گاهه ڪل گڏي ڇڏيو گڏي ڇڏيو آ آ ٻڌائين اسان پنج ڇهه ڏينهن اسان ڪئي آ گڏ. ها. علي گل ڪٿي آ انهي جي وڊيو ٺاهڻي اٿم. علي گل ڳوٺ هوندو. ڳوٺ؟ ها گهر. گهر ڏي. ها. ها. ڪيڪي کڻي آيو. انشاء الله سڀاڻي ٺاهيندس. ڳالهائجانء ڪٿان پيو اچين؟ ڪيڏانهن ٿو وڃين؟ اهو ڪنهن جو ٻار کنيو اٿئي؟ ڪيڪو آ ڪيڪي؟ روزو اٿئي؟ روزو ڪونه اٿئي؟ ٺيڪ آ مهرباني. مزمل ڀائي ٽڪ ٽاڪر مشهور ٽڪ ٽاڪر اسان جي ڳوٺ جو نه؟ مهرباني ڪهڙي ڳالهه آ نه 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 اها ڳالهه ئي ڪونهي سڄو سو اميد آهي ته توهان کي هڪڙي ننڍڙي ڪوشش منهنجي پسند آئي هوندي ۽ مون ڪڏهن اڳ هن کان ولاگ ڪونه ٺاهيا آهن بس ڪڏهن ڪڏهن ٽڪ ٽاڪ تي ئي وڊيوز ٺاهيندو رهندو آهيان سو جيڪڏهن توهان کي منهنجو ڪم پسند آيو هجي ته سپورٽ ڪيو ۽ چينل سبسڪرائب ڪجو ۽ نيڪسٽ ولاگ انشاء الله اسان جي ڳوٺ ۾ رمضان شريف تي آئون ٺاهيندس سو ڏسجو.